زي خبركم سمعتنا حزرت زيناتات كنا قرب قبل الجوار محمد زركبهم 24 تخصصت كابز قربوا 10 تخصصات اتهم شدشتن كقارصو لومي 20 كلتن ترك لتشحن 20 حدنزو على مقابا بيت فردوسينو اتهم ابقيد زركبوا كسوسات تحرت بمودعته ورح سنه كلتشحن 10 تشعتن زقاطمه قتلت فلوت سنه طباباوي حجال هندسا زعبه اما اتسباز تقتللو نعبيهم تاسيرهم جوارن بصوتن بجبنات شبرا متففاء تيليكوم كومون متحس حقي من محدارن مقوصصارن اصوار زبلو قندي كابتوم زقربلهم كستاتيوم أبي إيرترا توسخت 27 سبات بكورونا فيروس كم زتلخفو منستر الطعنا حبيرو اتوم لومي مرمرا استقبر لهم زيقاتا بسمران من دفران توشبهم تصنحيهم كسب لومي ابتا هاجر قصر استلخفو 1940 بصحلهم أب تجري أب مقالة حويسو كبيت أو عمت يفتم كم زلوا زجلتو صبصبات أزيم كم زش ألوا فليتي وكيل حبرات هجرات أب قدات نايتهم أب قجتات فتم أو عمتات جليسة حيلتات من قست إيجابيا بعسران شمون تنحدر كل تشحن عسران نختم مقالة كم زتقطات أرواي فلت براميلا باتن تمالي أبزهابتو مجلسي سبات أبالات سدرابيتهم كجاسسو بحيلي قددو كم زلون وتهدرات بتقمي أجددهم أو ركبي فتمو ألو زبل كستات كم زبل بصحن حبيرة أب مقالة لعل قطر زلو صوتاو عمصات تفصيمهم زبل كسلو كتبل زحبرت براميلا طلبات مكلخل انسن مرمره بصوتاو ركب زمحلالفو حماماتن حندبت كم زوسخه نتكالات طعنا بمطقاس ገሊጻ بتوسخي اب تخلل اب زركبا معسكر سدتنياتات اب لعل دق انستيون قلعتن زفصم صوتاو عمص زገልጹ صبصابات كم زبصحوا زገለጸት እታፍሊት ልኡኽ ኩሎም ወገናት ካብቲ ተግባር ክቆጠሙን ዓለም ለኻዊ ሕግ ከኽብሩን ውን ጸዊዓ ኣብዚ ጉዳይ سلطان منجست إثيوبيا رئيتون كابونا زجبرنا يوزعري أي سمرن أبز حلف سومون أبتجري جبنات كينات تفتي مكون كم زخل حبرت أوروبا سكفت وجلت نيرو سبعت بسنك بهرومي قتلوا كم زلون صوتوا عمت آتفت سم كم زلون زجلت سبعتي وصحوا كم زلو حلف قدات وصأيت حبرت جوزيف بوريل أبو زوج أو مجلسي تغيسيو بهر مسرت زجبر جونز قتلتات سفيح زمتا صوتوا عمت إريتراوان سدتنياتات بأسكداد نبحاجرهم مملاسن تخلو جبنات كيناتن كم زتفتصمو زገልጹ نحد حدوم زقادو صبصبات يبصحنالو بموال ابايتا زلو كونتات كينو وشطاوي ناي حقن سرعتن سرحيت يكبل اطنقق نيرو قدم منستر ابي احمد قبل علم رحت تግራይ ዝኾኑ امرارحا حوحت زوسد سقمت مخبار حق مخانو بمغلاص بربعت حدار 2020 اب تግራይ باغار نفرتن زتحجزه وتادراو سقمت خوسد كم زجمره يذكر دحري حد ورح دما ات منغست زوسد سقمت خمزبقن كم زتعوتن እኳን ተገለጸ ህወሓት ግን ቃልሱ አንጻር ወረርቲ ዝብሎም ሓይልታት ምዃኑን ከም ዝቕጽሎን ይሕብር ብምዃኑ ድማ ኣብ ዝተፈላልየ ከባቢታት ትግራይ እቲ ኩናት ይቕጽል ከም ዘሎ ይግለጽ أب تجري زتولع كينات عسلم بتان لبدا كورونا فيروس توسخو مليونات نحسهم حدقا كم زتساطحو اوكسفام زتبخاله فلوت عالم لخاوزي منغستا ود بافليطو ولا كوا بمليونات قصرو نبرت تجري حصوص حجز انتدليوم ناب تجري رديت نمبصح كسب حزي مجدتات كم زتعصو اوكسفام لوم معلتي ابزوصو مغلصي حبيرو اخليلو ጸጋይ أب كرواجزه أب دوبن معرابن تجري كمون أب مداوبتي سمينا محران جم كم زكايدز جلسة أوكسفام ولا كوا اتخينات أب ورح حدار قدم مولع جميرو حزبي بسنة مجبي ساقن تنبره بسنك تجون سجنا اتخونتات كم زخفة أملكتوم دايركتور أوكسفام إثيوبيا جزهاي كبده سلستيوم قتل تزبالو غونصي لو تخونتات أيرن كورونا فيروسن نمليونات نبرت تجري نحدقا ساتي حملو يلو اتخينات أب جزء عود سلستولع دما بزحات زراتهم كاتو كم زي كالو أوكسفام حبيرو أب دوب تجري زركبو سدرا كاب تخينات هيوتهم نمدحان جزء رحريحهم ناب كبابي زركبو كوشتاتن دوراتن كم زهادمون بنيشتي مجبن ماين هيوتهم كم زدحانون ن أوكسفام جليسهم يوم ناب مربتهم استملسوا دما جزء من نبرتهم عانيو وي تزميتو رخيبهم مو حرستاي تجراي ايت تسفاي جيتاتشو نوكسفام ابزها وقال ناتي حاويسو اخلنا تقاصيليو 1.5 ቶን ዝግመት እኽሊ ሲኢና ንሸውዓተ ስድራይ ናይ 10 ወርሒ ቀለብ ምኾነ ነይሩ ኢሉ
ቅድሚ ትጎንፂ ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ብረድኤት ሲናበሩ ከም ዝነበሩ ዘዘኻኽረት ትካል ልዕሊ 600,000 ነበርቲ ትግራይ ብጥሜት ይብድሁ ከም ዝነበሩ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩሎ ኣብዚ ሕዚ እዋን ድማ 4.5 ሚልዮን ህዝቢ ህፁፅ ሰብኣዊ ሓገዝ ከም ዘድልዮ ሕቡራት ሃገራትን ሰመዝት ክልልን ሓቢሮም ኣለዉ እቲ ጎንፂ ጥዕና ትምህርትን ቀረብ ማይን ዝኣመሰሉ መሰረታዊ ህዝባዊ ኣገልግሎት ከም ዘፍረሰ ዝሓበረ ኦክስፋም ደቂ ኣንስትዮን ኣጓላትን ማይ ንምምፃእን ናይ ስድረን ጠለብ ንምምላእን ነዊሕ ርሕቐት ከም ዝጓዓዛ ገሊጹ እዚ ድማ ብሰንኪት ዘሎ ኩነታት ንድሕንነተን ውሑስ ከም ዘይኮነ ሓቢሩ ካብዚ ብተወሳኺ ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ንኣስታት 3 ወርሕ መሃያ ስለ ዘይተኸፈሉ ምስቲ ዘሎ ፀገም ፀጥታን ለበዳ ኮሮና ቫይረስን ናብሮም ከቢድ ከም ዝኾኖምን ሰባት ብሰንኪ ዘሎ ክቡር ዋጋ መሰረታዊ ሸቐጣት ክዕድጉ ከም ዘይከኣሉን ገሊጹ ብሰንኪት ዝካየድ ዘሎ ውግእ ፀገም ፀጥታ መራኸብታት ምድስካሎምን ቢሮክራሲያዊ መሰናኽልን ትካላት ረድኤት ናብ ትግራይ ክበፅሓ ከም ዘይከኣላ ኦክስፋም ኣብ መግለፂኡ ኣፍሊጡሎም ኮሚሽነር ኮሚሽን ኣመራርሓ ብሄራዊ ስግኣት ሓደጋ ኣቶ ምትኩ ካሳ ትማሊ ኣብ ዝሃቦ መግለፂ ኣብ ትግራይ ቁፅሪ ሰብኣዊ ሓገዝ ዘድልዮም ሰባት 4.5 ሚልዮን ዘይኮነ 2.5 ሚልዮን እዩ ኢሉ ነይሩ ፈጻሚ ስራሕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዶክተር ሙሉ ነጋ በወገኑ ሰብኣዊ ሓገዝ ከም ዘይበፅሕ ተገይሩ ዝጽብጸብ ዘሎ ፖለቲካዊ ረብሓ ንምርካብ ስለ ዝድለ እዩ ኢሉሎ ሰብኣዊ ድጋፍ እንዲሰጥ በመንግስት በኩል ምንም ካብ ዓቕሚ ንላዕሊ ብዝኾነ ምክንያት እንተዘይኮይኑ መንግስቲ ሰብኣዊ ሓገዝ ንምብጻሕ ንድሕሪት ዝብለሉ ግዜ የለን ግን ድማ እዚ ፖለቲካዊ ረብሓ ክረኽቡ ዝደልዩ ሚድያታት ስለ ዘለው ዝንቡዕ ሓበሬታ የሕልፉለው መንግስቲ ነዚ ወተሓደራዊ ስርሒት ክጅምር እንከሎ ኣትሒዙ ሰብኣዊ ሓገዝ ከም ዘድሊ ሰባት ክመዛበሉ ከም ዝኽእሉ ኣብ ግምት ኣእትዩ እዩ ስለዚ እቲ ስራሕ ቀደሙውን ዝነበረ እዩ ማለት እዩ ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ልዕሊ ዜጋታት ኤርትራ ዝርከቦም 13 ሃገራት ብምምሕዳር ትራምፕ ተነቢሩ ዝጸንሐ እገታታት ቪዛ ሰሪዙ ተስፋ ኣለም ኣርኣያ ተወሳኺ ኣለዎ ሓደ ካብቶም ሓድሽ ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደን ዝቀየሮም ውሳነታት ትራምፕ እቲ ኣብ ልዕሊ ዝበዝሑ ኣመንቲ ምስልምና ዜጋታት ዘለወን ሃገራት ዝተገብረ ናይ ቪዛ እገዳታት እዩ ንዘለና ክብሪ በቲ ዘይርትዓዊ ናብ ኣሜሪካ ዝግበር ናይ መገሻ እገዳታት ክንትክኦ ኣይንደልን ኢና ይብል ፕሬዝደንት ባይደን ናብቲ ብ20 ጥሪ ዘውፅኦ ሓድሽ ኣዋጅ እቲ ብ9645 ከምኡውን 9983 ዝፍለጥ ኣዋጃት እገዳ ኢሚግሬሽን ትራምፕ ንኤርትራ ሶማሊያ ሱዳን በርማ ኢራን ኪርጊስታን ሊቢያ ናይጄሪያ ሰሜን ኮሪያ ሶሪያ ታንዛኒያ ቬኔዙዌላን የመንን ዝምልከት እዩ ነይሩ ጆ ባይደን ንክልቲኡ ኣዋጃት ትራምፕ ብምፍራስ ዜጋታት ናይተን ሃገራት ከም ሰቦም ቪዛታት ክሓቱ ከም ዝኽእሉ ኣዊጅሎም ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ብዘሳልጦ ሕቶታት ቪዛ ዜጋታት ናይተን ሃገራት እቲ ኣብ ልዕሊኦም ተነቢሩ ዝነበረ ፈላላይ እገዳ ብግምት ከእቱ ከም ዘይብሉን ብድሕሪ እዚ ሓድሽ ሕጊ ብዘቕርቦ ቅጥዕታት ጥራይ ከም ዝምዘን ክገብር ተኣዚዙሎም እቲ ኣብ መጀመርታ 2020 ኣብ ልዕሊ ተን ሃገራት ዝተኣወጀ እገዳ ዘለወን ናይ ፀጥታ ሓበሬታ ናይ ምክፋል መለክዒታ ስለዘየማልኣ ከም ዝተወስደ ሰመዝ ምምሕዳር ትራምፕ ገሊጾም ነይሮም ፕሬዝደንት ጆ ባይደን ስልጣን ኣብ ዝተረከበሉ መዓልቲ ንቐንዲ ኣዋጃት ፕሬዝደንት ነበር ዶናልድ ትራምፕ ብፌርምኡ ሰሪዝዎም ኣሎ በዚ መሰረት ኣሜሪካ ውድብ ጥዕና ዓለም ንዝነበረ ኣባልነትን ኣበርክቶን ናብ ቀደሙ ክመልሶን ከሎ ናብቲ ኣብ ፓሪስ ተበፅሐ ውዕል ክሊማዊ ለውጢ ንምምላስ እውን ኣዋጅ ብኣዋጅ ኣፍሪስሎም ናብ ካልእ ትሕዝቶ ክንሰግር ብምኽንያት ኣብ ትግራይ ተኸሲቱ ዘሎ ቅልውላውን ምዝንባልን ኣዋርሕ ድሃይ ስድሮኦም ክረኽቡ ዘይከኣሉ ኣብ ሃገራት ኤውሮጳን ኣሜሪካን ዝርከቡ ተጋሩ በቲ ኩነታት ከም ዝሻቐሉ ይዛረቡ ገሊኦም እውን ድሮ ግዳያት ከም ዝኾኑ ይገልጹ ሰላም ከመይ ትኾኑ ሽመይ መብራቱ ሓጎስ ይበሃል ኣብ ዩናይትድ ስቴትስ ከዓ ይቕመጥ ካብ መጀመርታ ሕዳር ጀሚሩ ኣብ ትግራይ ብዝካየድ ዘሎ ጦርነት ምክንያት ኣደይ ወላዲተይ ካብቶም መድሓኒት ሰኣኖ መድሓኒቶም ወዲኦም ዝሞቱ ወገናትን ሓንቲ እያ ኣደይ ካብ ቅድሚ 6 ዓመት ጀሚራ መቐለ ኣብ ዝርከብ ዓይደር ሆስፒታል ወርሓዊ ክትትል እናገበረትን መድሓኒት እናተጠቐመትን እያ ትነብር ነይራ እዚ ጦርነት እንትጅመር ንወርሓዊ ክትትላን መድሓኒት ሪፊል ንምግባርን 2 ሰሙን ይተርፋ ነይሩ እንተኾነ ግን መጓዓዝያን ባንክን ተዓፅዩ ፋርማሲታት ተሰሪቖም ሆስፒታላት እውን ኩለን ኣብ ሓፂር ግዜ ስለዝዓነዋ ኣደይ ዶክተራት ተመኽረሉ ኾነ መድሓኒት ትገዘሉ ዕድል ከይረኸበት ዲሰምበር 15 ዓሪፋ ኣነ ነደይ ናይ መወዳእታ ውላዳ ስለዝኾንኩ ወደይ መፂኻንዶ ወድኻ ርአየኒ እሞ ክስዕሞ እናበለት ኩሉ ግዜ ትልምነኒ ነይራ እንተኾነ ግን ኣነ እውን ገፅ ዘፅብቕት ኣደይ ከይረኣኹ ኣደይ እውን ንውላደይ ከይሰዓመቶ ብንፉቓ ተላለየሙና
بزي مخنيات أب أوان كينات كقاتم زخيل سن لبونا وزاقطي كما يكنكلا خلو نخيل زبل قدما يكفال معدا بعل مويا سن لبونا تمالي أقربنا بمبارنا يذكر تخل ماريان بغيت نكيلا سن لبونا يوحانس فرديناند أزراري بولو أبزوان بزوح سب منتجنيو نسدرو أم حجاز سن أمراو حجاز أم هاب توافيرو كهلي انتاي مخرج لكم وحجنتالهم مسلكا اتي شجراتهم مجمريا مؤمن اتحان تخجبرا زخيل مجمريا أبز جزيزي ناي جنزب حجزي ناي مورال حدا سب تشجيره يخبلكا كله نو أي تبلونيخ اتقوانقوان أي سلام كنا معبلو لنا اتقوانقوان أي سلام انتايو زبدله بدلو فليتو يقريتاي حتى اتي زتبدله خاني يقبل مالتي زرق أسب سلام يبكى زرق أسب نفسه يتأمامن زرق أسب يقريتاي حتى هراي انتاي كتب له تدلي مودعة أنا انتاي أخبر زدلي بفلاي بسنكزنا يتقراي كوينات يخون نا إثيوبيان بلون نعناون لكي منالو أبدأ زلنا اتمحبراو هيواتنا ببوليتيكا بجاهم أين عاقون نيزبي هذا سب نقافا يخون تقوما يخون إذن هايول كويو أما محبراو هو نفلد أب تسعان شمنتن كوينات مستوى العبادمه قزوح محبراو هيواتات أب والكسب آتيو تقراواي ديو أم حراي الكاخر قلس يبلون دا كسباتينا حبشاينا ونزيرنا نحنا إرتراويان بالنا من السودان يتأساسر مس إثيوبيا يتأساسر بتتحتون مش جيبوتي قنون مس هاجرات عرب يمن يسعود عربيا حجي أبزي اتمحبراو نجر سعرن تسعرن سلزي بلو بفلا يزوم أبدق زلنا زكو خمسة حالات سلزخوني زود إرترادي تقراواي دي أم حرايلكا سلئين كي مقوار نجزع رخاء تعنا يبل إزي محبراو مرباش أبت خستيانات آتيو حجبو تنتنا يقبرني مبتتانا مسيلو أبس درابيتات آتيون سبعين سبيتن فقروم داخرو اللومبر تقراواي مسير تراوي تمريخ هولي يزلو ينريو لنا ولا محرتيت تكون سبيتو بب زلنا صبوق نحسب صبوق قبرخ نقبر يمحسن يغني اللي